الرحمن الرحيم. اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهد والألم. اسمه مكتوب مرفوع منقوش والقلم. سيد العرب والعجم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كافي البرى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين. أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قابا قوسين محبوب رب المشرقين ورب المغربين. جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا. الله তুমি রহম করো নসিব করো মদিনা নবীজিকে না দেখাইয়া কবর দেশে নিও না। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মাওলানা। কাউসার সেখানে বিসমিল্লাহির রহমানির রহিম 11 বার প্রত্যেকটা তাসবিহ 11 বার হবে। বিসমিল্লাহির রহমানির রহিম বিসমিল্লাহির রহমানির রহিম
بسم الله الرحمن الرحيم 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 واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه واستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا رسول الله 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 بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا حبيب الله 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 بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله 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 بسم الله الرحمن الرحيم إلا الله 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 بسم الله الرحمن الرحيم الله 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 بسم الله الرحمن الرحيم هو الله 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 بسم الله الرحمن الرحيم هو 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 بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو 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 هو الله الذي لا إله إلا هو
هو الله الذي لا إله إلا هو هو الله الذي لا إله إلا هو هو الله الذي لا إله إلا هو هو الله الذي لا إله إلا هو هو الله الذي لا إله إلا هو بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو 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 بسم الله الرحمن الرحيم الله إله إلا هو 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 لا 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 إله إلا هو بسم الله الرحمن الرحيم أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو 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 بسم الله الرحمن الرحيم حسبي ربي جل الله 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 بسم الله الرحمن الرحيم ما في قلبي غير الله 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 بسم الله الرحمن الرحيم نور محمد صلى الله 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 بسم الله الرحمن الرحيم لا معبود إلا الله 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 بسم الله الرحمن الرحيم لا موجود إلا الله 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 بسم الله الرحمن الرحيم لا مقصود إلا الله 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 لا مقصود إلا الله
لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله لا مقصود إلا الله بسم الله الرحمن الرحيم هو المصور محيط الله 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 بسم الله الرحمن الرحيم يا حي يا قيوم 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 بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك سيدي يا رسول الله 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 بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك سيدي يا حبيب الله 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 بسم الله الرحمن الرحيم يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله يا شيخ سلطان سيد عبد القادر جيلاني شيان الله এখন ওই কসিদায়ে গাউসিয়া কসিদায়ে গাউসিয়া বিসমিল্লাহ سقال الحب كاسات الوصال فقلت لخمرتي نحوي توالي سعت ومشت لنحوي في كوس فهمت بسكرتي بين الموالي فقلت لسائر الأقطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وهموا واشربوا أنتم جنودي فساق القوم بالوافي ملالي السلام علي نور چشمے انبیاء السلام علي بادشاہ اولیاء السلام علي
नूर चश्मे अम्बिया अस्सलाम आए बादशाह औलिया शरीबतुम फुज़लती मिन बादी सुकरती वला यल्तुम उलुवी वस्सु वइत्तिसाली मकामुकुमुल उला जमअन वलाकिन मकामी कौमकुम मज़ाला अली अना फी हज़रतिल तक़रीबी वहदी युसर्रिफुनी व हस्बी ज़ुल जलाली अनल बाज़िय्यु अशहबु कुल्ल शैख़िन व मन ज़ा फिर रिजाली उअता मिसाली अस्सलाम है नूर चश्मे अम्बिया अस्सलाम है बादशाह औलिया कसानी खिलअतन बितराज़ी अज़मिन वतवज्जनी बितिजानिल कमाली वअतलअनी अला सिर्रि क़दमी वक़ल्लदनी वअतानी फ़ीहि सुआली वल्लानी अलल अक़ताबि जमअन फ़हुक्मी नाफ़िज़ुन फ़ी कुल्ल हाली फलौ अलक़ैतु सिर्री फ़ी बिहारिन लसारल कुल्लु गौरन बिज़्ज़वाली अस्सलाम है नूर चश्मे अम्बिया अस्सलाम है बादशाह औलिया अस्सलाम है नूर चश्मे अम्बिया अस्सलाम है बादशाह औलिया वअल्क़ैतु सिर्री फ़ी जबालिन लदुक्कत वख्तफ़त बैन अर्रिमाली वलौ अलक़ैतु सिर्री फ़ौक़ नारिन लख़मिदत वंतफ़त मिन सिर्रि हाली वलौ अलक़ैतु सिर्री फ़ौक़ मैतिन लक़ामा बिक़ुद्रतिल मौला तआली वमा मिन्हुम शुहूरुन औ दुहूरुन तमुर्रु व तनक़दी इल्ला अताली अस्सलाम है नूर चश्मे अम्बिया अस्सलाम है बादशाह औलिया अस्सलाम है नूर चश्मे अस्सलाम है बादशाह औलिया वतुख़बिरुनी बिमा यअती व यजरी व तुअल्लिमुनी फ़क़्सिर अन जिदाली मुरीदी हिम्मति वस्तह वअगन वफ़अल मा तशाउ फल इस्मु आली मुरीदी ला तख़फ़ अल्लाहु रब्बी अतानी रिफ़अतन निल्तुल मलाली तूबूली बिस्समाइ वल अर्दि दुक्कत वशाउ सुल सआदति क़द बदाली अस्सलाम है नूर चश्मे अम्बिया अस्सलाम है बादशाह औलिया बिलादुल्लाहि मुल्की ताता हुक्मी व वक्ती कमल क़ल्बी कस्सफ़ाली नज़रतु इला बिलादिल्लाहि जमअन कख़रदलतिन अला हुक्म इत्तिसाली दरस्तुल इल्म हत्ता सिरतु कुतुबा वनिलतु अस्सादा मिन मौलल मवाली फमन फी औलियाइल्लाहि मिस्ली वमन फिल इल्मी वत्तस्रीफ़ि हाली अस्सलाम है नूर चश्मे अम्बिया अस्सलाम है बादशाह औलिया रिजाली हवाजिरहिम सियामुन वफ़ी ज़ुलमिल लयाली कल्लाली वकुल्लु वलिय्यिन लहु क़दमुन व इन्नी अला क़दमिन नबी बद्रिल कमाली मुरीदी ला तख़फ़ वाशी फ़इन्नी अज़मुन क़ातिलुन इंदल क़िताली वनलजीली मुहियुद्दीन इस्मी वालामी अला रासिल जिबाली
अस्सलाम है नूर चश्मे अंबिया अस्सलाम है बादशाहे औलिया अनल हुसैन वल मक़दम मकामी वक़दामी अला उनुकिर रिजाली वअब्दुल कादिर मशहूर इस्मी वजद्दी साहिबुल ऐनिल कमाली अस्सलाम है नूर चश्मे अंबिया अस्सलाम है बादशाहे अस्सलाम है नूर चश्मे अंबिया अस्सलाम है बादशाहे औलिया खत्म क़द्रिया शरीफ अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मद मादीनिल जूदि वल करमी व आलिहि व बारिक व सल्लिम अल्लाहुम्मा सल्लि اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم سبحان الله والحمد لله ولا إله إلا الله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم لم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك وإن مع العسر يسرا إن مع العسر فإذا فرغت إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم يا باقي أنت الباقي يا باقي أنت الباقي يا باقي أنت الباقي يا شافي أنت الشافي يا شافي أنت الشافي يا شافي أنت الشافي يا كافي أنت الكافي يا كافي أنت الكافي يا كافي أنت الكافي يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا يا حبيب الله اسمع قولنا يا حبيب الله اسمع قولنا إنني في مغرب مغرق إنني في بحر مغرق إنني في بحر مغرق خذ يدي سهل لنا أشكالنا خذ يدي سهل لنا أشكالنا خذ يدي سهل لنا أشكالنا يا حبيب الإله خذ بيدي يا حبيب الإله خذ بيدي يا حبيب الإله خذ بيدي ما لعجزي سواك مستندي ما لعجزي سواك مستندي ما لعجزي سواك مستندي سهل يا إلهي كل صعب
فسهل يا إلهي كل صعب فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل بحرمة سيد الأبرار سهل بحرمة سيد الأبرار سهل بحرمة سيد الأبرار سهل يا صديق يا عمان يا عثمان يا حيدر يا صديق يا عمان يا عثمان يا حيدر يا صديق يا عمر يا عثمان يا حيدر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دافع شركن خير وريا شبير يا شبر دافع شركن خير وريا شبير يا شبر دافع شركن خير وريا شبير يا شبر يا حضرت سلطان شيخ سيد شاہ عبد القادر جیلانی شيئا لله المدد يا حضرت سلطان شيخ سيد شاہ عبد القادر جیلانی شيئا لله المدد يا حضرت سلطان شيخ سيد شاہ عبد القادر جیلانی شيئا لله المدد مهما محتاجت حاجت روا مهما محتاجت حاجت روا مهما محتاجت حاجت روا مهما محتاجت حاجت روا المدد يا غوث آدم سيدا المدد يا غوث آدم سيدا المدد يا غوث آدم سيدا مشکلات بعادت داری میں ماں مشکلات بعادت داری میں ماں مشکلات بعادت داری میں ماں المدد یا غوث آدم پیر ماں المدد یا غوث آدم پیر ماں المدد یا غوث آدم پیر ماں یا حضرت شیخ محی الدین مشکل کشا بالخیر یا حضرت شیخ محی الدین مشکل کشا بالخیر یا حضرت شیخ محی الدین مشکل کشا بالخیر امداد کن از بندے کام آزاد کن امداد کن از بندے کام آزاد کن امداد کن از بندے کام آزاد کن دری دنیا شادی کن یا غوث اعظم دستگیر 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 يا حضرت غوث أغثنا بإذن الله تعالى يا حضرت غوث أغثنا بإذن الله تعالى يا حضرت غوث أغثنا بإذن الله تعالى خذ يدي يا شاه جيلاني خذ يدي خذ يدي يا شاه جيلاني خذ يدي شيئا لله أنت نور أحمدي شيئا لله أنت نور أحمدي شيئا لله أنت نور أحمدي طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر طفیل حضرت دستگیر دشمن ہوئے زیر سورہ یاسین تم دیکھے ہو رہو قرآن شریف بنو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون
وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشى الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميت أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعنب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى دق العرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنتم لو يشاء الله وطعمه أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يحسمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم
وامتازوا اليوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لتمسنا الأعين فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسحناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين صدق الله العلي العظيم আলহামদুলিল্লাহ মিলাদ শরীফ পরে জিকির আজকার মুক্তসর করে দোয়া হয়ে যাবে। লাইলাতুল বারাত সম্পর্কে ফিতনার জমানা, এই আখরি জমানায় ফিতনা আসবে। আহলে সুন্নাতুল জামাত তথা নবীর পবিত্র আমল, নবীদের আমল, আউলিয়া কেরামের আমলের বিরুদ্ধে ফতোয়াও দেবে। এটা আল্লাহর হাবিবের ভবিষ্যৎবাণী। নবীজি 1400 বছর আগে, 1500 বছর আগে ইরশাদ করেছেন, দল্লু আদাল্লু। একদল আলিম আসবে, তারা নিজেরা গুমরা হবে এবং আমার উম্মতকে পথভ্রষ্ট গুমরা বানাবে। সেই ভবিষ্যৎবাণী অনুযায়ী ফিতনাবাজ, লামাযহাবী, খারিজি, রাফিজি, ওয়াহাবি, শিয়া, কদরিয়া, জবরিয়া, কেরামিয়া ইত্যাদি